حالك شوي. لا بقى تقول لي هدي حالك. حشرات تطاول علي وتحاول تضربني. قبل ما فوت على السجن كنت دوس ارض الشام، صنوبر حلب يرجف. هلا شوية صيصان يتهجموا علي انا. شو صار بالبلد؟ العمى، لا عاد حدا استحى ولا عاد حدا خجل. اوساخ بدها تتطاول على اسيادها. اقسم بشرفي لخليهم يقولوا اسمي قبل الصلاة وبعدها، لخليهم يركعوا قدامي واحد واحد، وخلي الدنيا كلها تتفرج عليهم. سيدي روح. اوعك، انا ما باخذ هيبتي من حدا، ونحن ما غلطنا. بدي اتلذذ وهن عم بيبوسوا صباطي، بدي دوس راسهم واحد واحد. بأمرك سيدي، بس اهدى الله يخليك. لا بعد لي اهدى، ما بدي اهدى، بدي اياهم راكعين هون. ما تحضر وياي، شد يمناك بيمناي، نشد الله الفقاية، اصعد واسحق متونه. كل من فكر يغشنا، اصعد واسحق متونه. كل من.